bonjour et bienvenue sur votre chaîne. Aujourd'hui, notre sujet, c'est au titre l'accord du verbe avec le sujet. C'est une très importante point d'orthographe. Page 24 du livre de la langue française, première année moyenne. Et c'est parti. مرحبا وأهلا وسهلا بالجميع. الموضوع الذي سنتكلم عنه اليوم هو l'accord du verbe avec le sujet، يعني الصفة المشتركة، يعني الحوايج المشتركة بين الفعل والفاعل أو الفعل مع الفاعل. الآن نبدأ الدرس، الصفحة 24. J'observe le texte. ألاحظ النص. هذا النص يتكلم على les carrés dentaires. Les carrés dentaires. C'est quoi les carrés dentaires? Les carrés dentaires هي السوسة كما نقول حنا السوسة. Le problème de santé le plus fréquent chez les jeunes et la carie dentaire، يعني المشكل الصحي الأكثر شيوعا أو الأكثر تداولا عند الشباب هو تسوس الأسنان، وليس فقط عند الشباب، عند الأطفال، عند البالغين أيضا. Le docteur Schwartz، هذا اسمه Schwartz، هذا دكتور. Le docteur Schwartz explique qu'au contact des restes de nourriture coincés entre les dents, ces bactéries déclenchent la carie. C'est pour cela qu'il est conseillé de se brosser les dents après chaque repas. يعني هذا الدكتور شوارتز شرح لنا باللي كونتاكت يعني ترابط، يعني هذوك يجيو مع بعضهم دي غاس دو نوريتور كوانسي اونتر لي دون، يعني حنا كي ناكلو كشي ماكله او كشي حاجه راح تكون عندنا بقايا، البقايا تاع هذاك الاكل في سنينه اونتر لي دون كوانسي، يعني محشوره في الاسنان. سي بكتيريا، يعني هذه البكتيريا ديكلونش لا كاري، تسبب السوسة أو تسوس الأسنان. C'est pour cela، ولهذا qu'il est conseillé de se brosser les dents après chaque repas. ولهذا ينصح بغسل les dents هما الأسنان après chaque repas، يعني بعد كل وجبة. Hôpital des enfants de Montréal، يعني hôpital des enfants يعني مستشفى الأطفال. Je répète la lecture، يعني نعاود قراءة النص. Les caries dentaires. Le problème de santé le plus fréquent chez les jeunes est la carie dentaire. Le docteur Schwartz explique qu'au contact des restes de nourriture coincés entre les dents, ces bactéries déclenchent la carie. C'est pour cela qu'il est conseillé de se brosser les dents après chaque repas. Hôpital des enfants de Montréal. أنهينا قراءة النص. النص هنا على ماذا يتحدث؟ يتحدث عن تسوس الأسنان، pardon, la carie dentaire ou les caries dentaires. Donc, j'analyse le texte. الآن الأسئلة، les questions. Qui est-ce qui provoque une carie dentaire؟ يعني ما هو الشيء الذي يسبب تسوس الأسنان؟ ماذا قال لنا الدكتور شوارتز؟ قالنا le docteur Schwartz explique، يعني le docteur هذا الدكتور شوارتز explique شرحنا بلي qu'au contact des restes de nourriture coincés entre les dents, ces bactéries déclenchent la carie. يعني بهذا البقايا نتاع الأكل لا نوريتور كوانسي اونتر لي دون، يعني كوانسي يعني المحشورة بين الأسنان تسبب لنا لا كاري دونتير. اكتبوا الإجابة تاع السؤال الأول. شو نقولوا؟ نقولوا le docteur Schwartz explique qu'au contact des restes de nourriture coincés entre les dents. Entre les dents. الآن السؤال الثاني. السؤال الثاني، à quel temps sont
conjuguer les verbes soulignés dans le texte. يعني هنا في النص هناك فعلين مسطرين في أي زمن هما مصرفان. نرجعوا لا تيرمينيزون، نرجعوهم لانفينيتيف. كي نرجعوهم لانفينيتيف يعني المصدر واش يولي؟ هذا يولي اكسبليكي وهذا يولي ديكلونشي. يعني كيف حولناه؟ هذا كان اكسبليك نحينا له الاو درنا الاو. هذه الاو واش تعتبر ماذا؟ تعتبر اون تيرمينيزون يعني نهايه، والاو ان تي لا ميم شوز، ان تي لا ميم شوز. وهذه النهايات تاع أي زمن؟ تاع لو بريزون دو لانديكاتيف يعني زمن الحاضر البسيط. الآن سؤال ثالث. La question numéro 3. Ont-ils tous la même terminaison et pourquoi؟ عندهم la même terminaison يعني عندهم نفس النهاية. نروح نشوفوا. explique عندها تنتهي ب أ و déclenche تنتهي ب أ. أنت عندنا أ و أنت يختلفوا. واش نقولوا؟ نقولوا نون. لا ils n'ont pas la même terminaison. ليس لديهم نفس النهاية. ليس لديهم نفس النهاية. هنا أ وهنا أ أنت. لماذا؟ pourquoi؟ نشرحوها شفهيا. على explique هذا الفعل ونروح لو سوجي تاعو ونروح الفاعل تاعو هو لو دكتور شوارتز. لو دكتور شوارتز واش نعوضوه؟ نعوضوه بهو il explique. أما déclenche où est le sujet de ce verbe يعني أين هو فاعل هذا الفعل؟ هو c'est bactérie. c'est bactérie يعني هذا البكتيريا. c'est bactérie. c'est bactérie يعني هذه البكتيريا. باش نقدر نعوضها؟ نقدر نعوضها ب il ou elle. نقدر نعوضوها ب il ou elle يعني هم أو هن. نقولوا المهم بلوريال أو بلوريال. بلوريال يعني جمع. بلوريال أو أنتي. علاه؟ لأنه لو سوجي لي سوجي اللي هما الفاعل تاع هذه الأفعال راهم مختلفين. هنا عندنا إل اللي هو عبارة عن سينغوليي وهنا عندنا أو أنتي اللي عبارة عن بلوريال. هنا عندنا أو وهنا عندنا أو أنتي يعني كاين فرق. الآن ننتقل للقاعدة. القاعدة اللي مهمة جدا ولازم نحفظها أو لازم نهزم منها معلومات. Je retiens. Le verbe s'accorde toujours avec son sujet يعني الفاعل يكون يعني تكون بينهم صفات مشتركة. مثلا الفاعل مفرد الفعل يكون مفرد أو النهاية متاع هذاك الفعل راح تكون مفرد. avec son sujet selon la personne et le nombre حسب الجنس والعدد. la personne ممكن يكون ذكر أو أنثى. il ou elle و le nombre اللي هو العدد ممكن يكون singulier ولا ممكن يكون pluriel. هنا نرمزو pluriel نرمزو لها b و singulier نرمزو لها bs. il peut avoir plusieurs sujets. ممكن انه الفعل يكون عنده قداه فاعل. dans ce cas في هذه الحالة il se met en pluriel نحطه في الجمع. مثلا exemple حورية وزهرة étudient la médecine يعني حورية وزهرة يقراو الطب. la médecine هي الطب. étudie هنا الفاعل درناه في الجمع. علاه؟ لأن قد ما عندنا الفاعل عندنا 1 2 عندنا حورية وزهرة عندنا 2 يعني نحطه في الجمع. étudie. un sujet يعني فاعل peut commander plusieurs verbes يعني الفاعل ممكن يكون عنده قداهن فعل. dans ce cas في هذه الحالة chaque verbe s'accorde avec ce même sujet يعني في هذه الحالة chaque verbe كل فعل يعني يرتبط مع نفس الفعل. يعني هنا لو sujet exemple
هنا لو سوجي هو لو ميديسان. لو ميدسان يعني الطبيب. قد ما عندنا الفعل عندنا اكاي، ومن بعد عندنا اسكوت، ومن بعد عندنا بريسكري. عندنا ثلاث افعال، هذو ثلاث افعال كامل يرجعوا الى لو ميدسان، كامل يرجعوا الى الطبيب. لو ميدسان accueille son patient, l'ausculte puis lui prescrit un traitement. يعني الطبيب يستقبل المريض تاعو، يعني فحصه ثم اعطاه علاجا. هنا ان سوجي يعني لو سوجي اي سوجي بلوس موا زايد انا، يعني المجموعه لو جروب اللي هي المجموعه اللي نكون فيها انا. واش نقول على روحي؟ نقول علينا نحن، يعني هذا الجروب راني فيه نقولوا نو. اما مثلا مون فخار يعني خويا وانا، هذا الجروب راني فيه خويا وانا، راني كاين مع خويا مون فخار اي موا. لي ريفيو سيانتيفيك يعني نشتيو المجلات العلميه. ان سوجي يعني الفاعل مع توا، مع نتايا، معك نتايا، مثلا مع زميلي تون امي، زميلك اي توا وانت. كونسلتي ان سيت ويب consacré à la santé allergienne. هنا كاينه توا يعني انت، راني نهضر على واحد وراني نهضر عليك انت، عليها هنا نقدر نعوضوها بفو، وهنا نقدر نعوضوها بنو. نو aimons les revues scientifiques ou là vous consultez un site web consacré à la santé et à l'hygiène. Je m'entraîne يعني أتمرن أو أتدرب. صفحة 25 page 25. L'exercice numéro 1 يعني التمرين الأول. Trouve les terminaisons qui manquent. يعني جد النهايات les terminaisons qui manquent يعني الناقصة أو التي تنقص. L'escou lave le verbe lave يعني الفعل laver. Les scouts lavent leur tenue chaque fin de semaine. عندنا les scouts. Les scouts هما الكشافة. الكشافة هي عبارة عن جمع. لاحظ هنايا عطاني لي سكو، هنا عطاني جمع، إذا الفعل ثاني راح نحطه في الجمع أو حنضيف له نهاية جمع اللي هي أنتي. نقولوا لي سكو باش حنعوضوهم بإل avec S. Ils lavent leur tenue chaque fin de semaine يعني الكشافة يغسلون ألبستهم كل نهاية أسبوع chaque fin de semaine. الجملة الثانية la deuxième phrase après chaque repas يعني بعد كل وجبة. nous نحن brosse هنا الفعل أصله brosser. nous brossons عندنا ONS لأنه لو سوجي عندنا هنايا nous brossons أو nous brossons les dents يعني بعد كل وجبة نحن نغسل أسناننا. يانس prépare يانس هنا باش نعوضه بإل. il سي أو سينغولير هي في المفرد نحطو يانس prépare ses affaires de bain يعني يانس هذا يحضر أدواته للاستحمام. tu أنت أو أنتي حنحط ES في نهاية الفعل. tu تبعها ES. tu restes à la maison car tu dois prendre ta douche يعني راح تبقى في المنزل لأنك يجب أن تستحم. tous les jeudis يعني كل خميس. tes camarades et toi يعني أنت وزملائك. هل هي مجموعة توجد فيها أنت يعني راك تهدر على روحك؟ لا، راك تهدر عليهم هما. إذا نقولوا vous نتوما. vous nettoyez avec EZ بالEZ la classe يعني كل خميس أنتم أي زميلك وأنت تنظفون القسم لا classe. choisis numéro 2 التمرين الثاني. choisis le sujet qui convient pour chaque phrase يعني اختر الفعل المناسب لكل جملة. عندنا
lave des fruits. Les pâtissiers ou le cuisinier. شكون les pâtissiers ولا le cuisinier. هنا نلاحظوا بلي كاين جمع وكي يكون جمع نهاية تاع الفعل راح تكون ENT. هنا نهاية الفعل ماشي ENT يعني حنحطو le cuisinier يمثل il نقولو il lave des fruits. Fatiha et toi ولا Mourad et moi collectionner des timbres du monde entier. راح نقول فاتحة وأنت تلصقون دي تمبر اللي هما طوابع du monde entier للعالم يعني لكل منطقة تلصقوا طابع. فاتحة et toi هنايا نلاحظ باللي لا تيرمينيزون تاع الفعل أو النهاية تاع الفعل هي أز يعني الفاعل لازم يكون فو وكي يكون الفاعل فو يعني لازم يكون فيه توا ما لازمش تكون نتايا لازم يكون فيه واحد اخر لازم يكون لو سوجي بلس توا. اذا نقولوا فاتحه اي توا فاتحه وانت او انتيه كوليكسيوني دي تيمبر او فو نعوها بفو كوليكسيوني دي تيمبر دو موند اونتيي. الآن réalise avec un يعني راح تكون جمع les élèves أو les élèves يعني التلاميذ أو l'élève تلميذ أو تلاميذ. أكيد تلاميذ les élèves réalisent le projet sur l'hygiène يعني التلاميذ قاموا بمشروع حول النظافة. mes grands-parents يعني أجداد يعني الجد تاعي والجد تاعي ما مير أو أمي ماشيت سوف دي ليفر. هنايا نلاحظ أنها جمع وهنا مفرد من الأصح هي مفرد لأنه هنا عندنا ما مير ماشيت سوف دي ليفر يعني أمي اشترت لي كتبا. هنا شيرشون عندنا ONS يعني الفاعل راح يكون نو. الفاعل كيكون نو يعني راني نهضر على نحن راني نهضر على روحي واحد او راني نهضر على لو جروب تاعي المجموعه اللي راني فيها. اذا حنقول مون فخار اي مو يعني انا واخي cherchons la définition du mot microbe يعني انا واخي نبحث او نحن نبحث عن تعريف كلمه ميكروب او جرثوم. تمرين ثلاث exercice numéro 3 recopie chaque phrase يعني recopie chaque phrase انقل كل جملة en mettant le sujet au pluriel يعني بوضع الفاعل في الجمع. اولا راح نسطروا الفاعل والفعل اللي راح نديروهم في الجمع. هو كيقول لي هنا لو سوجي يعني الفاعل كيقول لي مي لو سوجي au pluriel يعني حط الفاعل في الجمع. احنا واش قرينا العوامل المشتركة بين الفاعل والفعل يعني الفاعل أو الفعل يتبع الفاعل يعني أنا كي نحط لو سوجي أو بلوريال حتى الفعل راح يكون أو بلوريال يعني لي سيرفيس حنسطر الحوايج اللي راح نديرهم هنا إجيان الفاعل والفعل راح نحولهم للجمع لي هنا لو سيرفيس ديجيان باش ترجع لو تولي لي نزيدو لها الاس لو مادام زدنا لها الاس حتى سيرفيس حنزيدو لها الاس. اما ديجيان اللي هي النظافه ليجيان ما نديرو لها والو غير كلمه زايده برك هنا في النص او هي مع الفاعل. كونترول هو الفعل هنا عندنا جمع بالاس يعني حتى هنايا حنحطو انتي جمع. الآن جاشيت جو في الجمع واش تولي تولي نو و تو يعني أنت واش تولي فو. كيقول لي حط الفاعل أو الفعل في الجمع يتناسقوا مع بعضهم يعني كيقول لي حطها في البلوريال نحط نو و تي كيقول لي حطها لي في البلوريال نحط فو. هنا عطاني نقول نو نحط براستها نو لا تيرمينيزون او النهايه اللي تتبعها هي ONS نو زاشوتون والباقي هذو الكلمات حيبقاو كيما هما ما يتغيروش. برافو
tu nettoies bien le plan de travail de la cuisine. هنا راح نحولو tu nettoies. Tu ترجع vous. Bravo, vous. vous شو تتبعها؟ هي جمع تتبعها أوزد أو تتبعها النهاية تاع أوزد. Vous nettoyez. Bravo. Vous nettoyez bien le plan de travail de la cuisine. الآن الإملاء. ها هو كي عندنا الإملاء. Pour être attentif et en bonne santé, les enfants de 6 à 12 ans doivent dormir une dizaine d'heures par nuit. Déjà, bébé, ils dorment à longueur de journée pour reprendre des forces. يعني باش نبقاو مركزين et en bonne santé بصحة جيدة. الأطفال من 6 إلى 12 سنة يجب أن يناموا يعني ساعات كافية في الليل. مثلا الأطفال الرضع هما يرقدوا تقريبا à longueur de journée. حتى هما يرقدوا في النهار باش يستمدوا لي فورس يعني الطاقة نتاعهم. écris sur ton cahier يعني اكتب على كراس المحاولات كاي ديسي لو تكست ديكتي يعني نص الإملاء هذا. نص الإملاء par ton professeur يعني البروفيسور أو الأستاذ تاعك راح يمليه عليك أو الأستاذة تاعك راح تمليه عليك وانت راح تكتبه. compare-le avec celui de ton camarade puis يعني قارنوا مع تاع زميلك puis ensemble ثم مع بعضكما corrigez vos erreurs de manière à obtenir un texte sans faute que vous recopierez au propre. يعني هذا النص أو هذا نص الإملاء راح يمليه عليك الأستاذ كي يخلص يمليه عليك راح تقارنه مع تاع الزميل تاعك ensemble يعني مع بعضكم ثم مع بعضكم راح تصححوا الأخطاء باش تكونوا نص خالي من الأخطاء un texte sans faute يعني نص خالي من الأخطاء que vous recopierez au propre يعني باش تنقلوه في الكراس النظيف أو كراس الدروس. Et au revoir.